عليكم. اليوم راح نشرحوا مع بعض les verbes du premier groupe qui se terminent par ER. Nous allons faire un peu de conjugaison, hein, d'accord. نصرفوا الأفعال تاع المجموعة الأولى. عندنا في اللغة الفرنسية باش نبسط لكم الفهم، في اللغة الفرنسية الأفعال مقسمين إلى 3 مجموعات. المجموعة الأولى، المجموعة الثانية والمجموعة الثالثة. لو بروميي جروب، المجموعة الأولى هما الأفعال اللي يخلصوا اللي ينتهيوا بالاو ار على فان سي بو او ار. الأفعال تاع الدوزيام جروب، المجموعة الثانية، هما الأفعال اللي الفعل تاعو ينتهي avec ir على فان، ir comme finir, choisir. الأفعال تاع المجموعة الثالثة les verbes du troisième groupe c'est les verbes qui se terminent par généralement par re. وكاين واحد اخرين، كاين plusieurs، y en a plusieurs، هادو لازمهم عدة دروس باش نطرقوا ليهم كامل. الآن نرجعوا للأفعال تاع المجموعة الأولى اللي ذكرناهم في الأول. عندنا par exemple le verbe chanter, c'est un verbe du premier groupe qui se termine par er. Laver, c'est un verbe du premier groupe. علاش؟ parce qu'il se termine par er. وعندهم خاصية الأفعال les verbes du premier groupe c'est des verbes réguliers. وعلاش نسموهم c'est des verbes réguliers؟ لأنهم le radical تاعهم، le radical مصدر الفعل لا يتغير عندما نصرفه. Quand on vient conjuguer un verbe du premier groupe, le radical du verbe ne change pas. Ce qui change c'est la terminaison. دوك نشوفوا مع بعض نصرفوا فعل واحد ونفهمكم الطريقة. الآن نجو هنا ناخذ مثلا le verbe chanter. عندنا le verbe chanter، nous allons le conjuguer au présent de l'indicatif. معناها في المضارع، في العربية المضارع. يعني الآن كي نهضر معناتها الآن. L'action se fait au moment où l'on parle. هنا باش نصرفوا un verbe pour qu'on puisse conjuguer un verbe لازم نحتاجوا les pronoms personnels. bien sûr نحتاجوا للضمائر. هادوما الضمائر، نحتاجوا للضمائر. bon في les pronoms personnels اللي هما الضمائر عندنا les trois pronoms singuliers ou les trois pronoms personnels pluriels. عندنا 3 في تاع المفرد و 3 تاع الجمع. تاع المفرد عندنا je, tu, il, elle, on. و تاع الجمع le pluriel عندنا nous, vous, il, elle. الآن كي نجي نصرف دوكا un verbe du premier groupe واش ندير؟ راني رايحة هذيك او ار، هذيك لا تيرمينيزون، هذه اسمها لا تيرمينيزون، ندور عليها. هذا راهو à l'infinitif، ما راهوش مصرف. هذا c'est un verbe à l'infinitif، مازال ما صرفناه. alors كي نحيو er la terminaison، ce qui reste c'est le radical du verbe. il nous reste le radical qui ne change pas. يبقى المصدر، مصدر الفعل الذي لا يتغير. هذا اسمه مصدر الفعل لا يتغير. c'est le radical du verbe. er c'est quoi؟ قلنا c'est la terminaison. دوك نشوفوا كيفاش نصرفوا لو فيرب شونتي. الان هنا قلنا نكتبوا اولا الضمائر، لازم يكونوا حاضرين. هادو هما الضمائر تاع اللغه الفرنسيه، هادو هما. الان نكتب لو راديكال دو فيرب كي نو شونج با. نكتب هنا شونت ونضيفوا له لا تيرمينيزون في الاخير هي او. نضيفوا له لا تيرمينيزون او بعد ما كنا نحينا قلنا الاو ار في الاول. tu chantes، نعاودو ناخذوا لو راديكال qui ne change pas toujours. On défoule la terminaison ES. Il, elle, on chante. هو يغني. Pardon, terminaison E. Radical plus terminaison. Nous, نحن نغني. Alors nous chante، هذه الراديكال du verbe نزيدو لها ONS. Vous chantez. نكتبوا le radical du verbe ونزيدوا له EZ. Elle chante. نكتبوا le radical du verbe qui ne change pas ونزيدوا له la terminaison ENT. مالا هنا واش نحفظ؟ صافي نحفظ بلي الأفعال تاع المجموعة الأولى، الأفعال المجموعة الأولى التي تنتهي ب ER
في الانفينيتيف قبل ما نصرفوه في الانفينيتيف معناتها ما راهوش مصرف. نحيلو ار في السؤال هذاك، نحيلو ار يقعد لنا مصدر الفعل الذي لا يتغير، نكتبوه في جميع الضمائر لا يتغير المصدر، ونزيدوا له لا تيرمينيزون دو بريزون تاع المضارع هي او اس او ان اس او زد او ان تي. هنا قلنا كل الافعال تاع المجموعه الاولى هذه هي لا تيرمينيزون تاعهم او اس او ان اس او زد او ان تي. نديرو مع بعض هنا un petit exercice. Conjugue le verbe entre parenthèses au présent de l'indicatif. صرف الفعل الذي بين قوسين في المضارع. الآن عندنا la première phrase. Tu habitais. هنا الفعل اللي راهو بين قوسين ما راهوش مصرف، راهو à l'infinitif. En français نقولوا له verbe à l'infinitif. Tu habitais en Angleterre. tu كي نجي نصرف دوكا الفعل هذا نصرفو على بيرسون tu، او يهضر هنا هو tu انت ولا انت. alors tu habitais عندي لو فيرب qui se termine par er. واش قلنا من قبل؟ قلنا كي نقدر باش نصرفو فعل تاع بروميي جروب نحو ال er هذه هكذا ندورو عليها يقعد لنا مصدر الفعل الذي لا يتغير هكذا باش يسهل علينا باش تكون عندكم اجابه صحيحه 100%. مالا هنا نكتب المصدر الفعل الذي لا يتغير ونضيفوا له لا تيرمينيزون تاع tu اللي قلنا من قبل اس اس. tu habites es tu habites en Angleterre. فوالا هادوما ما يتغيروش. tu habites en Angleterre. انت تسكن في انجلترا. هنا لا دوزيام فراز. elle chantait bien. هي تغني جيدا. alors هنا لو فيرب دو برومي هنا chanter c'est un verbe du premier groupe. واش ندير؟ er ندور عليها يقعد لي لو راديكال دو فيرب. je vais l'écrire نكتب bien sûr elle ونصرفو على بيرسون elle هي. نرجع دائما للسوجي شكون اللي راهو يتحدث في الجمله elle. نكتب الراديكال دو فيرب وندير لا تيرمينيزون تاع elle اللي قلنا من قبل e. elle chante bien. ندوزو الجمله الثالثه. il parlait portugais. il انا نشوفو هنا il avec s معناتها c'est il du pluriel. alors je vais l'écrire. il هنا عندي parler un verbe du premier groupe علاش parce qu'il se termine par er. j'entoure er. il me reste le radical du verbe qui ne change pas نكتبوه parle ونضيفو له la terminaison des verbes du premier groupe à la personne il du pluriel اللي هي ent. il parle portugais. الآن ندوزو la quatrième phrase. vous regardez trop la télévision. vous deuxième personne du pluriel نكتب vous. مالا نصرف الفعل هذا regarder على deuxième personne du pluriel. ندور على er. regardez aussi c'est un verbe du premier groupe. j'écris le radical du verbe. اكتبوا مصدر الفعل regarde نضيفوا له la terminaison تاع vous اللي هي ez. vous regardez trop la télévision. هكذا. الآن ندوزو الجملة الخامسة. elle أنا نشوفو هنا يوجد الأس معناتها هذا c'est au pluriel c'est la troisième personne du pluriel. elle هنا جمع الإناث. elle demandait des informations. هنا demander c'est un verbe du premier groupe. نشوفو ينتهي بالER ندور على الER. يبقى لي le radical du verbe qui ne change pas. je le réécris. نكتب bien sûr الضمير اللي هنا تاع الجملة le sujet. نعاود نكتب le radical du verbe demande ونضيفو له la terminaison
ENT. Elle demande des informations. Voilà. Je racontais des histoires. Je, c'est la première personne du singulier. Raconter, c'est un verbe du premier groupe. نعاود نكتب le pronom. C'est le sujet. Je. Raconter, c'est un verbe du premier groupe. نحو ER. Il nous reste le radical du verbe. ننزلوا le radical du verbe. نعاودوا نقلوه. On défoule la terminaison. E. Des histoires. وبالتالي باش هنا معناتها لازم نعاودو نحفظو مليح لا تيرمينيزون دي فيرب دو بروميي جروب. نذكر بها في الاخير اللي هي غاديكال. نكتبها هنا غاديكال دو فيرب مصدر الفعل غاديكال دو فيرب. قلنا لي فيرب دو بروميي جروب اللي طرقنا ليهم اليوم qui se termine par ER. Radical du verbe plus terminaison. Plus la terminaison. اللي هي وشنو هي لا تيرمينيزون؟ بالترتيب عندنا او نكتبها كبيره باش تشوفوها او اس او ان اس او زد او ان تي بالترتيب مع لي برونون بيرسونيل او اس او ان اس او زد او ان تي. لحقنا لنهايه الفيديو. نتمنى انكم استفدتوا ولو بالقليل. ما تنسوش تضغطوا لايك وتابونيو في لاشين والسلام عليكم.